Sita road ۾ S W O P Solangi welfare organisation Pakistan جي چيئرمين محترم عرفان علي سولنگي جي زير صدارت هڪ اهم گڏجاڻي. آيا ميدان ۾ ٿئي حيدري نعرو هڻي. آيا ميدان ۾ ٿئي حيدري نعرو هڻي. ڇايا جهان ۾ ٿئي حيدري نعرو هڻي. سولنگي سيوهڻ وارا سکر وارا موري وارا ڙي. هي پاڪستان ۾ ٿئي سولنگي نعرو هڻي. آيا ميدان ۾ ٿئي حيدري نعرو هڻي. ڇايا جهان ۾ ٿئي حيدري نعرو هڻي. اپڊيٽ ڪيون پيا اوهان کي سيتا روڊ کان جتي S W O P Solangi welfare organisation Pakistan جي چيئرمين محترم عرفان علي سولنگي جي زير صدارت يو سي بالي شاهه جي اڳوڻي چيئرمين احمد خان سولنگي جي رهائش گاهه تي هڪ اهم گڏجاڻي ٿي گذري. جنهن ۾ ممتاز علي سولنگي کي S W O P Solangi welfare organisation Pakistan جي يونٽ سيتا روڊ جو صدر منتخب ڪيو ويو. جڏهن ته ٻين عهديدارن ۾ امداد جاني سولنگي، ساجد حسين سولنگي، مير ممتاز سولنگي، راجا سولنگي، ڊاڪٽر منٺار سولنگي، لکمير سولنگي، سلطان سولنگي ۽ شاهد سولنگي شامل آهن. H R G D O news تي هن وقت تائين بس ايترو ئي، وڌيڪ خبرن ۽ اپڊيٽس لاء ڏسندا رهو H R G D O news.